جي دوستو اچي ويو آهيان پنهنجي زمين تي فصل جو ديدار ڪرڻ ۽ تمام ماشاء الله بهترين فصل ٿيو آهي اسان جڏهن پٿر دنيا جي رڪارڊنگ ڪندا هئاسون ته به اهو لاڙڪاڻي ضلعي جو ڳوٺ هيو ڌامرا ۽ ڌامرا ٻهراڙي ٻهراڙي ۾ اتي به اها ساوڪ جي دور ۾ ساوڪ ۽ خاص طور تي جڏهن سارين جو مد هوندي هئي جيڪي هاڻي مطلب عروج تي آهي ته اهو ڏاڍي بهترين ساوڪ ۽ گرينري هوندي هئي ان کان پوء زيتون جا باغ ۽ پلس ڪافي ڪجهه اچا پٿر دنيا جي هڪڙي يادگيري اچي ٿي سوري ٽو سي ڪافي ماڻهن کي جيڪڏهن بري ڳالهه لڳي ته اتي جتي اسان ڌامراهن ۾ رڪارڊنگ ڪندا هئاسي ته هتي هڪڙو مولوي هوندو هيو جيڪو مطلب جنهن جو اهو موقف هو يا جيڪو هو سمجهي پيو ته ڀئي تان هي ڪهڙا ڪم ٿا ڪيو مثال ڊراما ڀريو ٿا هيئن ٿا ڪيو ٽي ٿا ڪيو مٽي ٿا ڪيو مطلب هو اهڙو ضد ۾ اچي ويو جو جتي رهائش هئي اسانجي اهو مطلب اسد قريشي وارن جي گهر جو سيٽ به هيو جنهن ۾ اسد قريشي هو نثار شاهه ۽ حنيف سهاڳ تاج شيخ صاحب مرحوم ۽ مطلب اهو جيڪو گهر جو سيٽ هيو اڇا وچ ۾ گهٽي وچ ۾ گهٽي کان پوء وري ان مولوي جو گهر هيو پر مولي جو گهر جيڪو آهي اهو معنيٰ گهر جي پٺ پئي پئي ۽ هن گهر جو اڱڻ پئي پيو سو پوء هڪڙي دفعي ڇا ٿيو جو هن هڪڙو ڪم ڪيو جو ٻه لائوڊ وٺي آيو جيڪي ٽريڪٽر ۾ لڳندا آهن اڇا انهن جي مولي جي گهر جا جيڪي روشندان ها اهي اسان واري هن سيٽ جي اڱڻ پيا پون پوء رات جو مطلب مولود هلائي ڇڏي يا ڏينهن جو به رڪارڊنگ ڪيون ته هو مولود شروع ڪري ڇڏي. هاڻي عزيز سانگي سوچيو يار هاڻي رڪارڊنگ ڪرڻ ڪونه ٿو ڏي ڇاڪاڻ ته اسان جي رڪارڊنگ سائونڊ پروف هوندي آهي ۽ ٻيو ڪو آواز نه اچي يار هاڻي هن کي ڪيئن ڪيون ڀلا رات جو رڪارڊنگ ٿا ڪيون رات جو رڪارڊنگ شروع ڪيون ته به تقريبن معنيٰ پوڻي نائين بجي بجلي ويندي هئي ته اسين ڪوشش ڪندا هئاسون ته سياري ۾ جيڪو آهي اهو ايتري رڪارڊنگ ڪيون جو پوڻي نائين تي ڪافي سين ڪڍي وڃون سو مولوي ڇا ڪيو ته رات جو به لائوڊ هلائڻ شروع ڪري هڪڙي ڏينهن وري ڇا ٿيو عزيز سانگي ڪيمرا مينن کي هنن کي آرٽسٽن کي سڀني کي چيو جيڪو آهي سو يار هاڻي هي لائوڊ بند ٿيڻ ڪونه ٿا ۽ هڪ ٻه چڪر چيوسوس به سائين بهرحال مطلب هو پنهنجي ضد تي اٽڪل رهيو پوء ان پنهنجو عزيز چيو ته پوڻي نائين بجي بجلي ويندي آهي وري پوڻي ٻارهين ايندي آهي هاڻي پوڻي ٻارهين جيڪا بجلي ايندي ان ۾ اسان جيڪو آهي مولوي سمهي به پوندو ۽ اسان پوڻي ٽي بجي تائين معنيٰ ٽن ڪلاڪن ۾ سٺي رڪارڊنگ ڪري وينداسين سو في الحال ماني واني کائي سمهي پئو ۽ پوء پوڻي ٻارهين بجي جيئن بجلي اچي سڀ ڪو ماني کائي سمهي پيو پوڻي ٻارهين بجي بجلي آئي پوڻي ٻارهين جو بجلي آئي ته لائٽنگ شروع ٿي وئي جيڪو آهي ڪيمرا مين لائٽ ڪرڻ شروع ڪيو لازمي ڪلاڪ سوا لائٽ کي به لڳو سو جيئن لائٽ ٿي وئي ۽ سين شروع ٿيڻ وارو هڪ نائٽ جو سين هوندو جنهن ۾ جبار اجو مجو سان هنن جي فائرنگ هوندي آهي اسد قريشي وارن جي يا آچر وارن جي پوء هتي گهر ۾ وري تاج شيخ هن جو والد صاحب هوندو آهي اهو فائرنگ جي آواز ٻڌي پريشان ٿيندو آهي اهڙي حساب سان ۽ پوء وري هي ايندا آهن پوء هي وري پوء پيء جيڪو آهي سو پٽن کان پڇندو پٽ هاڻي آڌي رات جو تان هي آواز فائرنگ هيڏو وڏو ويٺو اهڙي حساب سان پوء اسد قريشي چوندو بابا توکي مون چيو آهي نه ته فڪر نه ڪندو ڪر اسانجو سو بس جيئن ئي معنيٰ ڪيو ٿيو ۽ اسد قريشي نثار شاهه ۽ حنيف سهاڳ رپيٽر کڻي ۽ ان ٿيا جيئن ان ٿيا ته هوڏانهن مولود شروع ٿي ويا ان ڏينهن معنيٰ رڪارڊنگ ڪرڻ نه ڏني مولويء هاڻي سوچيو ته معنيٰ ڇا ڪجي پوء مجبورن مجبورن اهو گهر جو سيٽ جيڪو آهي اهو عزيز سانگي کي مٽائڻو پيو تڏهن هي جيڪي آهي اسد قريشي وارن جي گهر جي سيٽ جي رڪارڊنگ شروع ٿي نه ته اسانکي مولوي رڪارڊنگ ڪرڻ نه پيو ڏي اچھا ڊرامو جڏهن آن ايئر ٿيو ته پوء ڪافي مولوي حضرات مطلب مون سان ملندا هيا يا چوندا چوندا تهان جو ته اسان ڊرامو ڏسندا آهيون ڏاڍو اسانکي پسند ايندو آهي اها انهن مولوين جي به مهرباني thank you پر چوڻ جو مقصد هر ڪنهن هڪڙي پنهنجي سوچ آهي هر ڪنهن پنهنجي ٿنڪ آهي پوء هر ڪو پنهنجي حساب سان سوچي ٿو اينگل وائز ته بهرحال هي ڪافي شيون جيڪي هيون ڪافي شيون. اسان جي رڪارڊنگ پٿر دنيا جي رڪارڊنگ دوران ٿيون ۽ ڪافي يادگيريون آهن اهي مان توهان سان ونڊ ڪندس هي في الحال ٿوري يادگيرو اچي ويو مون چيو توهان سان شيئر ڪري ڇڏيان thank you so مچ هي اسانجو فصل آهي پنهنجو ووڻن جو ۽ پلس ڪمند توهان ڏسندا هوندو ۽ هي چوڪ آهي ائين سمجھو ته هي ٻئي پاسا ڪمند آهي ۽ هي هيڏانهن اسانجو جيڪو آهي سو thank you so مچ وري انشاء الله ڪنهن سٺي يادگيري سان مان توهان جي خدمت ۾ حاضر ٿيندس انشاء الله پٿر دنيا جون الاهي يادگيريون آهن مون وٽ الاهي يادگيريون آهن جيڪي مان چاهيندس ته توهان سان ونڊ ڪيان thank you.